الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں، اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، اساݙے وچوں کجھ بندے ایہو جئے ہن جنہاں نال اللہ تبارک و تعالی محبت کریندے، اور بڑے ہی خوش نصیب ہن او بندے۔ کیونکہ جنہاں لوگاں نال اللہ محبت کریندے، ول اللہ تعالی انہاں دیاں دعاواں وی قبول کریندے، ول اللہ انہاں دے اُتے رحمت وی کریندے، اللہ انہاں کوں برکت وی ݙیندے، اللہ انہاں کوں عزت وی ݙیندے، اللہ انہاں کوں کامیاب وی کریندے۔ اور اللہ تعالی انہاں کوں شرمندگی توں وی بچیندے۔ جیندے نال محبت ہوندی ہے، وت اللہ اوکوں کافی وی تھی پندے اور اللہ اوندے واسطے شافی وی ہوندے۔ او خوش نصیب کیڑھے ہن؟ میں انہاں دا تذکرہ اڄ دے ایں پروگرام وچ کرݨا چاہنداں۔ بس دعا ایہا کرو کہ اللہ تعالی ساݙے نال وی محبت کرے، اور جیڑھی وجوہات تے اللہ تعالی لوگیں نال محبت کریندے، او وجوہات وی ساکوں اپݨے اندر پاوݨ دی اللہ توفیق ݙیوے۔ پہلی بات، ایسے لوگ جنہاں نال اللہ محبت کرے، او کیڑھے خوش نصیب ہن۔ اور ساکوں تہاکوں کوشش کرݨی چاہیدی ہے کہ ساکوں اللہ تبارک و تعالی دی جیڑھی محبت ہے نا، او حاصل کرݨی چاہیدی۔ صاف ظاہر ہے، جیڑھے ویلے اللہ دی محبت مل ڳئی، اللہ جہنم توں آزاد کر ݙیسی اور جنت دا وارث بݨا ݙیسی۔ اساں جیندے نال محبت کریندے ہیں، اساں اوکوں کلھا نہیں چھوڑیندے، اساں اوکوں شرمندہ نہیں تھیوݨ ݙیندے۔ تے جیڑھے ویلے اللہ ساݙے نال محبت کریسی، اوں ویلے ول کیا کیفیت ہوسی؟ کوشش کرݨی چاہیدی ہے، ساکوں او کم کرݨے چاہیدے ہن جنہیں کمیں نال اللہ محبت کریندے۔ جݙاں ایسے کم ساݙے اچ آ ڳئے، اللہ ساݙے نال جلے محبت کریسی، ول اللہ ساݙی حفاظت وی کریسی۔ پہلا بندہ کیڑھا ہے؟ قرآن مجید وچ اللہ نے فرمایا، واللہ یحب المحسنین۔ اللہ تبارک و تعالیٰ محبت کریندے انہاں لوگاں نال۔ کیڑھے لوگ؟ فرمایا، یحب المحسنین، جنہاں دی عادت ہے، جنہاں دا مزاج ہے، احسان کریندن، بھلائی کریندن، نیکی کریندن، چنڳائی کریندن، اچھائی کریندن۔ ڈبلنگ تھوڑی کنٹرول کرو، جیویں بغیر سر دے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمائے، ایسے لوگ جڑے احسان کریندن، اچھائی کریندن، بھلائی کریندن، چنڳائی کریندن، انہاں لوگاں دے نال اللہ تبارک و تعالیٰ محبت کریندے۔ یعنی سب کوں احسان کرݨا چاہیدا، چنڳائی کرݨی چاہیدی، بھلائی کرݨی چاہیدی۔ ساکوں لوگیں نال محبت کرݨی چاہیدی، لوگیں نال احسان کرݨا چاہیدا، نیکی کرݨی چاہیدی۔ جیڑھا بندہ کہیں بندے نال نیکی کرے، احسان کرے، اچھائی کرے، بھلائی کرے، اللہ اوندے نال کیا کریندے؟ محبت کریندے۔ اے عادت بݨاؤ۔ اللہ دے بندیاں نال احسان، اپݨے والدین نال احسان، اپݨی اولاد نال احسان، اپݨے رشتہ داریں نال احسان۔ جیڑھے ویلے وی کہیں نال احسان کریسو، چنڳائی کریسو، اللہ محبت کریسی۔ بس اے ساݙے اندر کمی ہے کہ اساں لوگیں دے محسن بݨ ونڄوں، اللہ ساݙے نال محبت کریسی۔ لوگیں واسطے رستے آسان کرݨے، لوگیں دی مدد کرݨی، لوگیں نال تعاون کرݨا، لوگیں the help کرݨی، مظلوم دی مدد کرݨی، غریب پرور بݨنا، اے اللہ دی محبت دا ذریعہ ہے۔ یعنی جیڑھا بندہ احسان کرے، چنڳائی کرے، نیکی کرے، اللہ رب کائنات نے قرآن کریم وچ بشارت سݨائی ہے۔ اللہ فرمیندے، اللہ ایسے بندے دے نال محبت کریندے جیڑھا بندہ لوگیں نال محبت کرے، احسان کرے، اچھائی کرے، بھلائی کرے، نیکی کرے۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے ایہے باتاں سمجھائن۔ اللہ فرمیندے، الذین ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اور احسان دے طریقے وی اللہ نے ݙس ݙتا۔ بھئی جیڑھا احسان کریسی، چنڳائی کریسی، نیکی کریسی، اللہ اوندے نال محبت کریسی۔ تے نیکی ہے کیڑھی؟ الذین ینفقون فی السراء والضراء، او لوگ جیڑھے خوشحالی اچ خرچ کریندن یا تنگی اچ خرچ کریندن، تے او لوگ جیڑھے غصے کوں پی ویندن، تے او لوگ جیڑھے لوگیں کوں معاف کر ݙیندن، یعنی لوگیں کوں معاف کر ݙیوݨ وی نیکی ہے، غصے تے کنٹرول کرݨ وی نیکی ہے، اللہ دے رستے اچ خرچ کرݨا وی نیکی ہے۔ ایہو جیہاں نیکیاں کرݨ والا بندہ، ایہو جیہاں چنڳائیاں کرݨ والا بندہ، ایہو جیہاں احسان کرݨ والا بندہ، اللہ کریم نے فرمائے، جیڑھا خرچ کریندے، او وی ٻئے نال بھلا پیا کریندے، جیڑھا غصہ کنٹرول کریندے، اے وی ٻئے نال بھلا پیا کریندے۔ تے فرمایا، جیڑھا بندہ لوگیں کوں معاف کر ݙیوے، اے وی بھلا پیا کریندے۔ ایہو جیہاں بھلا کرݨ والیاں دے نال اللہ محبت کریندے۔ واللہ یحب المحسنین۔ اے پہلا بندہ ہے۔ میں ٻئے نال چنڳا تھیساں، اللہ میرے نال محبت کریسی۔ اگر میں ٻئے نال چنڳا نہ تھیوم، اللہ میرے نال محبت نہ کریسی۔ میرے نال محبت دی اے علامت کہ میں ٻئے نال چنڳا تھیواں، ٻئے نال محبت کراں، ول اللہ میرے نال محبت کریسی۔ اے پہلی بات۔ قرآن مجید اچ اللہ تعالیٰ نے ݙوجھی بات ذکر فرمائی۔ اللہ رب کائنات نے فرمائے، شیخ صاحب تشریف لیں۔ اللہ تعالیٰ کنے لوگیں نال محبت کریندے؟ اللہ پاک نے فرمایا، ان اللہ یحب المتقین۔ ایسے لوگ جنہیں نال اللہ محبت کریندے، انہاں دی ݙوجھی تعریف ہے کہ تقوی والے لوگ، پرہیزگار لوگ، متقی لوگ۔ ان اللہ یحب المتقین، یعنی جیڑھا بندہ پرہیزگار ہے، صاحب تقوی ہے، گناہ کے بچدے، پرہیزگار ہے، جیڑھی چیز توں اللہ نے پرہیز ݙسی ہے، اتھوں پرہیز کریندے، اوندے نال وی اللہ محبت کریندے۔ پرہیزگار، متقی۔ پہلے بندے دا ذکر فرمایا، واللہ یحب المحسنین۔ جیڑھے لوگیں نال چنڳائی کرن، اللہ انہاں نال محبت۔ خدمت خلق کرݨ نال وی اللہ محبت کرن۔ ٻئے نال چنڳا تھیوݨا، ٻئے نال بھلا کرݨا، اللہ محبت کرن۔ ہمسائے نال تیمارداری دا حکم ݙتا ڳئے، جنازے شرکت دا حکم ݙتا ڳئے، ہیلپ ہک ݙوجھے نال۔ اے ٻئے نال چنڳا تھیوݨا پوسی تاں معاشرہ ٹھیک تھیسی۔ معاشرہ وی ٹھیک تھیسی تے اللہ وی کیا کریسی؟ مدد کریسی۔ اور اللہ وی محبت کریسی۔ اور ݙوجھے نمبر تے اللہ فرمیندے، جیڑھا صاحب تقوی ہے، جیندے دل وچ اللہ تعالیٰ نے تقوی پیدا کر ݙتے، اللہ دا ݙر پیدا کر ݙتے، اللہ اینجھے لوگیں نال محبت کریندے۔ ہیں واسطے قرآن مجید وچ ایہا بات سمجھائی ڳئی ہے۔ اللہ پاک نے فرمایا، وَلَقَدْ وَصَّيْنَا الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلِكُمْ وَإِيَّاكُمْ أَنِ اتَّقُوا اللَّهَ۔ اے لوگو، میں تہاکوں وصیت کرینداں، تہاکوں وی کرینداں، تہاݙے پیو ݙاݙے کوں وی وصیت کیتی ہامی، اور میں اللہ دی وصیت ایہا ہئی وے، أَنِ اتَّقُوا اللَّهَ، میں اللہ دا ݙر پیدا کرو۔ جیلے ݙر ویسو، میں اللہ ول تہاݙے نال محبت کریساں۔ جیلے ݙر ویسو، میں اللہ تہاݙے نال محبت کریساں۔ ݙرݨا ضروری ہے، یعنی پرہیزگار بݨنا ضروری ہے، تقوی اختیار کرنا ضروری ہے۔ حرام توں بچݨا، غیبت توں بچݨا، چغلی توں بچݨا پرہیزگاری ہے۔ جھوٹ توں بچݨا، گالم گلوچ توں بچݨا، چغلی توں بچݨا، اور اللہ تعالیٰ دی نافرمانی توں بچݨا، شرک توں بچݨا، بدعت توں بچݨا۔ یعنی جیڑھے ویلے بندہ اپݨے آپ کوں پرہیزگار بݨاوے، ول اللہ اوندے نال محبت کرے۔ جیویں صحابہ کرام پرہیزگار ہن۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کوں کہیں بندے آ کے مٹھائی ݙتی، آپ کھاوݨ لڳے تے نال پچھا بھئی کیڑھی شے دی مٹھائی ہے؟ او آکھݨ لڳے، میں کہانت دا، جادوگری دا کم کرنا میں، اوندے نتیجے اچ تے اے میکوں مٹھائی ملی ہے، میں آکھیا میں اپݨے آقا کوں پیش کراں۔ جناب صدیق اکبر رضی اللہ عنہ نے مٹھائی اپݨے منہ وچوں کڈھ سٹی۔ اتنی پرہیزگاری کہ جیڑھی مشکوک ہے مٹھائی اور حرام دی مٹھائی ہے، جادوگری اور کہانت دی کمائی ہوئی مٹھائی ہے، او میں صدیق اکبر نہیں کھا سڳدا۔ اے پرہیزگاری ہے۔ ہک وار انہاں دی بیگم صاحبہ، انہاں دے خلیفہ ہووݨ دے زمانے اچ، دوران خلافت، انہاں دی گھر والی صاحبہ نے انہاں واسطے ہک حلوہ تیار کیتا۔ پچھنے، کیڑھی شے دا حلوہ ہے؟ انہاں کہ اٹا بھن کے تے میں حلوہ بݨائے۔ پچھݨ لڳن بھئی اے کیݙو ہے؟ انہاں کہ بھئی جیڑھا ساکوں اٹا مال غنیمت اچوں ملدے، بیت المال اچوں، سوری، بیت المال اچوں ملدے، میں او اٹا تھوڑا تھوڑا کر کے ہک ہک چلو ایویں بچیندی رہ ڳیاں تے ہݨ کٹھا کر کے واتے بݨا جوڑ کر کے تہاݙے واسطے حلوہ بݨائے۔ حلوہ کھادا نہیں نے۔ لڳے ڳئے، جیڑھا بیت المال دا انچارج ہا، اوکوں آکھے نے، اتنا ہک اٹا گھٹا کے ݙتا کر، ساݙا ایندے بغیر گزارا تھی ویندے۔ پرہیز۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ اللہ دا ݙر۔ اساں جیڑھی شے آوے کھادی آؤں، جیڑھی ڳالھ آوے بکی آؤں، منہ وچوں کڈھی آؤں، جو دل آکھے کیتی آؤں، تے اللہ محبت نہ کریسی۔ اللہ محبت اوں ویلے کریسی جیڑھے ویلے اساں پرہیزگار بݨسوں، متقی بݨسوں۔ متقی پرہیزگار بݨنا ضروری ہے۔ ہیں واسطے اللہ فرمیندے، ان اللہ یحب المتقین۔ اے ݙوجھے بندے۔ پہلا بندہ او ہے جیندے نال اللہ محبت کریندے، او کوݨ ہے؟ محسن، اچھائیاں کرݨ والا، بھلائیاں کرݨ والا، لوگیں نال نیکی کرݨ والا، لوگیں دی خدمت خلق کرݨ والا، لوگیں دا بھلا سوچݨ والا، اللہ اوندے نال محبت کریندے۔ اور ݙوجھے نمبر تے او بندہ ہے جیندے نال اللہ محبت کریندے، کوݨ؟ جیڑھا دل وچ ݙر پیدا کرے، تقوی اختیار کرے۔ ایندے اتے ڈھیر سارے دلائل ہن، لیکن وقت مختصر ہے۔ جیڑھے بندے دے دل وچ اللہ دا ݙر ہے، خوف ہے، واتل علیہم نبأ ابنی آدم بالحق اذ قربا قربانا فتقبل من احدہما ولم یتقبل من الآخر۔ آدم علیہ السلام دے ݙو بیٹیں صدقہ کیتا، نیکی کیتی، اللہ نے ہک دی قبول کیتی، ٻئے دی نہ کیتی۔ جیندی کیتی اوندی وجہ اے ہئی اوندے دل وچ اللہ دا ݙر ہا۔ انما یتقبل اللہ من المتقین۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ جیلے سفر اچ ہن تے او ٻکریں دا چرواہا جیڑھا آہدا میں روزے نال ہاں، وت اوکوں ازمائے نے بھئی ٻکری ݙے، اساں تیکوں پیسے ݙیندے ہیں۔ اوں آکھے بھئی کائنا، میݙے مالک کوں پتہ لڳ ویسی، ٻکریاں اوں جائن۔ حضرت عبداللہ بن عمر آکھے بھئی ڳالھ سݨ، توں مالک کوں آکھیں چا نہر آیا ہا، بھیڑیا آیا ہا، کھا ڳیا ہا۔ او آکھݨ لڳے نہیں، اگر میں اپݨے مالک کوں مطمئن کریساں، میکوں جواب ݙیو، این اللہ، ول اللہ کتھاں ہوسی؟ یعنی میں اللہ کوں کیا جواب ݙیساں؟ یعنی اللہ دا ݙر۔ نبی علیہ السلام فرمائے، پہلے دور اچ ہک بندہ ہا، پہلے دور اچ ہک بندہ ہا، اوں زمین ویچی، ٻئے زمین گھدی، او سونے دا گھڑا نکھتا جئیں زمین گھدی ہئی۔ وت او آ ڳیا، اوکوں آکھیس، بابا، اے زمین تیݙی ہئی تے سونے دا گھڑا وی تیݙا ہے۔ اوں آکھے، نہیں، گھدی تئیں، اے تیݙا ہے۔ او آہدا کھڑے، نہیں، زمین تیݙی ہئی، اے تیݙا ہے۔ اللہ دا ݙر، بھئی اللہ نے میݙے کے پچھ گھدا، میں کیا جواب ݙیساں؟ ظالم، چور، ڈکیٹ، زانی، بدکار، شرابی، جواری، اے ساریاں خرافات اور بیماریاں اوں ویلے انجن جیلے دل اچ اللہ دا ݙر نہ ہووے۔ بندہ بے نمازی وی اوں ویلے بݨدے۔ پہلا بندہ کیڑھا ہے جیندے نال اللہ محبت کریندے؟ او ہے واللہ یحب المحسنین۔ ݙوجھا بندہ کیڑھا ہے؟ ان اللہ یحب المتقین۔ اللہ پاک فرمیندے، جیڑھا بندہ صاحب تقوی ہووے، اپݨے دل وچ اللہ دا ݙر پیدا کرے، اللہ اوندے نال محبت کریندے۔ تریجھا بندہ کیڑھا ہے؟ اللہ فرمیندے، ان اللہ یحب التوابین و یحب المتطہرین۔ پہلا بندہ جیڑھا لوگیں نال بھلائی کرے، اللہ ایندے نال محبت کریندے۔ اور ݙوجھا بندہ جیندے دل اچ اللہ دا ݙر ہووے، جیڑھا پرہیزگار ہووے، ایندے نال اللہ محبت کریندے۔ نمبر 3، اللہ فرمیندے، ان اللہ یحب التوابین، جیڑھے توبہ کریندن، اللہ کے معافی منگدن، اللہ انہاں نال وی محبت کریندے۔ جیڑھے توبہ کرن، توبہ، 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 اے توبہ نہ، توبہ آلی رٹ لاوݨی، توبہ، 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 توبہ نہ، نال ایݙو سگریٹ دا سوٹا لایا تے نال توبہ، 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 توبہ۔ اے فارمیلٹی ہے، توبہ نال مذاق ہے، اے توبہ دی توہین ہے۔ توبہ دا مطلب اکھ چوں آنسو ہووے، توبہ دا مطلب شرمندگی ہووے، ندامت ہووے، توبہ دا مطلب پکا عہد ہووے گناہ چھوڑݨ دا۔ ہیں؟ اے ہے توبہ، اللہ دا ݙر ہووے۔ ول بعد اچ بندہ پکا دیندار بݨے، نمازی بݨے۔ توبہ ہی کریندے ہیں، حالت اتھائیں کھڑی ہے، توبہ قبول کائنی۔ فرمایا، ان اللہ، بے شک اللہ محبت کریندے توبہ کرݨ آلے نال۔ نمبر 1، جیڑھے محسنین ہن۔ نمبر 2، جیڑھے متقین ہن۔ نمبر 3، جیڑھے توابین ہن، توبہ کرݨ آلے۔ جیڑھے توبہ کریسن، اللہ انہاں نال محبت کریندے۔ نبی علیہ السلام دی حدیث ہے، قبیلہ غامدیہ دی ہک عورت نبی علیہ السلام کے آ ڳئی ہے تے آ کر کے آکھݨ لڳی ہے، سوہݨیا، میکوں پاک کرو، طہرنی یا رسول اللہ۔ آپ نے اپݨا رخ پھیر گھدے، ایݙو آ ڳئی ہے۔ سوہݨا، میکوں پاک کرو۔ آپ نے رخ پھیر گھدے، وت ایݙو آ ڳئی۔ نبی علیہ السلام فرمایا، مسئلہ کیا ہے تیݙا؟ اوں آکھیا، میݙے کے غلطی تھی ڳئی ہے، میݙے پیٹ اچ ٻال ہے، ٻال دی وی امید نال ہاں، بس میݙے اتے جیڑھی حد لڳدی ہے لو، میں اللہ کے ݙر ڳئی ہاں۔ نبی علیہ السلام فرمایا، توں ول ونڄ، ٻال جیڑھے ویلے پیدا تھیوے ول ول آویں۔ اے حالانکہ نکل سڳدی ہے، درک سڳدی ہے، گم تھی سڳدی ہے، ہیں، اپݨے وطن اچوں کہیں ٻئے پاسے ونڄ سڳدی ہے۔ موبائل دا دور تاں کائنا، گم تھی سڳدی ہے، بھڄ سڳدی ہے، لیکن کائنا۔ ایں اپݨا وقت گزارے، جیڑھی مدت ہئی وضع حمل دی، او ول پوری تھئی، ول ٻال پیدا تھیا، ول جوں ہی ٻال پیدا تھئے، چاتے سی، چا کے ٹر پئی ہے۔ اللہ دے نبی، ٻال پیدا تھی ڳئے، ٻال کوں میں جنم ݙتے، ہݨ میݙے اتے حد لاؤ۔ آپ نے فرمایا، ول ونڄ، حالی نہ، ٻال کوں روٹی کھاوݨ دا طریقہ سکھا، ول انشاءاللہ۔ روٹی کھاوݨ دا طریقہ سکھا، ول بعد ݙیکھسوں۔ اے وت ڳئی، وت وی گم تھی سڳدی ہے۔ وت ول آئی، ٻال کوں کھاݨے دا لقمہ سکھائے سی، آ ڳئی ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے ٻال کوں ہک پاسے چوا گھدا، کھݙا مروا کے عورت کوں اندر کھڑایا تے پتھر مارݨ دا حکم ݙے ݙتا۔ صحابہ پتھر مریندے پن، رجم کرݨا نے، مریندے راہون ہا جے تئیں اوندی روح نہ نکلے ہا۔ پتھر مارݨ والے مریندے کھڑن۔ حضرت خالد بن ولید رضی اللہ عنہ نے جیڑھے ویلے پتھر مارے، انہاں دے جسم تے لڳے، خون دے قطرے نکھتن، او انہاں دے کپڑے تے لڳن تے آکھݨ لڳن، گندی عورت، ناپاک عورت، ویندے ویندے میرے کپڑے ناپاک کر ݙتن سی۔ نبی علیہ السلام فرمایا، مہلا یا خالد، خالد رک ونڄ، ایں نہ آکھ۔ ایں توبہ کیتی ہے اور اللہ نے ایندی توبہ کوں اتنا پسند کیتے، اگر مدینے دے گناہگاراں تے تقسیم کر ݙتی ونڄے، ایں کلھی دی توبہ نال 70 گناہگار کوں اللہ بخش ݙیسی۔ یعنی اللہ ایندے نال محبت کیتی ہے، کیڑھی وجہ توں؟ توبہ دی وجہ توں۔ اللہ ایندے نال محبت کیتی ہے، کیڑھی وجہ توں؟ توبہ دی وجہ توں۔ ساکوں وی چاہیدا ہے اساں توبہ کروں تے اللہ ساݙے نال محبت کریسی، اللہ ساکوں پاک کر ݙیسی۔ پہلا بندہ ہے جیڑھا محسن ہے، احسانات کریندے، چنڳائیاں کریندے۔ ݙوجھا بندہ ہے جیڑھا دل وچ تقویٰ ہے، پرہیزگار ہے۔ تریجھا بندہ ہے جیڑھا توبہ کریندے۔ اور چوتھا بندہ فرمایا، ویحب المتطہرین، جیڑھے پاک صاف ستھرے رہندن، اللہ انہاں نال ہی محبت کریندے۔ مسواک کیتا کرو، خوشبو لائی کرو، مسواک کیتا کرو، منہ وچوں گندگی نہ ہووے، نسوار، سگریٹ، حقے کے پرہیز کرو تاکہ پاک رہو۔ وضو اچ ریہے کرو، وضو اچ غسل کیتا کرو، مسواک کیتا کرو، ناخن اپݨے تراش کیتے کرو، زیر ناف حجامت وال بݨائے کرو، زیر ناف وال صاف کیتے کرو، بغلیں دے وال صاف کیتے کرو، قص الشوارب، مچھاں کچیاں کرو، صاف ستھرے ریہے کرو۔ کنہائیں کوں تے ݙے جائیں میں وضو ترٹ ویندے بھاویں، ماشاءاللہ۔ اینجھے ودے ہوندن، بندہ دل آہدے چپلی لہا گھنے۔ ہوسنی لکھاں پتی، کروڑاں پتی ہوسنی۔ میں اݙے ہک علاقے اچ ڳیاں، ناں نہیں میں گھندا، ویڈیو بݨدی پئی ہے، وت او علاقے والے ناراض تھیسن۔ او آہدن اساں جیڑھے ویلے دھاوݨ ساݙے تے فرض تھیوے نا، اساں اپݨی پٹکی دی ڳنڈھڑی چا، ہک ڳنڈھ چا ٻدھیندے ہیں۔ وت ہفتے کھن دے بعد ول فرض تھیا، وت ڳنڈھ چا ٻدھی۔ دھندے ڳنڈھ سے، ڳنڈھ ٻدھیندے۔ جیلے پنج ست ڳنڈھیں تھیندیاں نا، ولا ویندے ہیں ہک نکے دریا اچ یا نہر اچ ٹٻا ماریا، پہلے ٹٻے تے بسم اللہ، اللہ اکبر، ڳنڈھ کھول سٹی۔ وت ٻیا دراہ کیتا، وت ڳنڈھ کھول سٹی۔ اینجھی قوم دا کیا بݨسی اوئے، جیڑھی پلیت قوم ہے، پلیت قوم ہے۔ اے ہݨ بازار تہاݙا تونسہ ہے، ڈیرہ غازی خان ہے، اے سارے مارکا اے جیڑھے ہن، انہیں کوں مترݨ شترݨ کوئی نہیں آندا، پیشاب انہیں کوں آندا یا نہیں آندا؟ تے سارے واش روم استعمال کرن۔ کائنا، اروڑی اے ڈھڳ تھئے پن، ایویں ڳیا پیا تے گندگی تے ٻہہ تھیا، پیشاب کیتا، وت ولیا آیا، ہتھ وی پلیت، کپڑا وی پلیت، چادر وی پلیت۔ پلیت بندے نال کیا ہݨ کیا معاملہ تھیوے؟ آپیں جن حملہ کریسن۔ پاک رہو، مسواک کیتا کرو، منہ پاک تھیندے۔ السواک مطہرۃ للفم۔ سمجھ آئی ہے؟ سویر شام نبی سئیں فرمایا، اگر مشقت نہ ہوندی تے میں ہر نماز نال مسواک فرض قرار ݙیندا۔ سمجھ آئی ہے؟ وضو اچ ریہے کرو۔ قرآن پاک اچ ہی اللہ نے فرمایا، میرا پیغمبر، وثیابک فطہر، اپݨے کپڑے صاف ستھرے رکھے کر۔ وثیابک فطہر۔ سمجھ آئی ہے؟ والرجز فاہجر، جیڑھی ناپاکی ہے، پلیتی ہے، اوندے کنے دور رہ۔ تے کپڑے اپݨے صاف رکھ۔ ہر ویلے اساں آہدے سادے لوگ ہیں سئیں، سادے۔ شیریں دے ہتھ کائیں دھوتے سئیں، اورتے کر، اورتے کر۔ ہیں؟ اپݨی صفائی تے غور کرو۔ سمیل نہ ہووے، بو نہ ہووے، مسجد اچ آؤ، اچھا لباس پا کے آؤ، خوشبو لا کے آؤ۔ صفائی ستھرائی کرݨ والے بندے نال اللہ کیا کریندے؟ بندہ جلے فوت تھیندے، دفناوݨ کے پہلے، جنازے کے پہلے اللہ کیا حکم ݙیندے؟ ایکوں کیا کرو؟ دھواؤ۔ ایکوں کیا کرو؟ ہک واری نہ، ترائے واری، چار واری، پنج واری، ست واری۔ تے دھواؤ ای ٻیری دے پتے نال، پتہ نہیں کݙاں دھاتا۔ دھواؤ ایکوں، ول ایکوں خوشبو لاؤ۔ کستوری سٹو ایندے اتے۔ ایکوں ذرا اڳوں فرشتیاں نال ایندی ملاقات تھیوݨی ہے، ببکار نہ ہوون۔ نہیں سمجھ آئی؟ اتھاں تاں گزارا شزارا تھی ڳئے، اتھاں گزارا کوئی نہیں تھیوݨا۔ انہیں گرد ٹھوکݨن، ایکوں صاف ستھرا کر کے بھیجو، اچھا لباس پواؤ ایکوں، نواں نواں گھن آؤ دکان توں تازہ۔ اے لہاؤ ایندا، جیڑھا آہدا سادے لوک ہیں میاں اساں، سادے لوک ہیں اساں۔ اے لہاؤ ایندے کپڑے۔ غسل ضروری ہے، وضو ضروری ہے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ وضو اجری ہے۔ ہک بندہ میرے کولوں پچھے پیا، مولوی صاحب، جنازے واسطے وضو لازمی ہے؟ یعنی جنازہ ہی بغیر وضو دے ٹھوکی ودے نی ٻر کے۔ جنازے واسطے جے وضو لازمی ہے؟ ݙسو بھلا۔ ٻیا پچھے جے نسوار ݙتی ودے ہوندے ہیں، ولا کلی کروں چا یا وضو کروں؟ نہ توں بھی چاچے بشکو دا حلوہ کھادی ودے۔ عجیب بندہ ہے بھائی۔ سمجھ نہیں آندی بھئی توں گند کھادا ہی وضو نہ کریسیں، سگریٹ دیاں ڈبیاں پی ڳئیں وضو نہ کریسیں، توں اڄاں ہی تیرا وضو ہے پیا۔ بھئی جیڑھا بندہ ٻئے نال بھلا کرے، اللہ اوندے نال کیا کریندے؟ ٻولو یار، اللہ اوندے نال کیا کریندے؟ تے جیڑھا پرہیزگار بݨے، اللہ اوندے نال کیا کریندے؟ ٻولو یار، محبت کریندے۔ نمبر 3، جیڑھا توبہ کرے، اللہ اوندے نال کیا کریندے؟ ہاں جی، محبت کریندے۔ نمبر 4، جیڑھا پاک رہوے، اللہ اوندے نال کیا کریندے؟ ٻولو۔ اے چار بندے ݙسے نی جنہاں نال اللہ کیا کریندے؟ ٻولو بھائی۔ انشاءاللہ انہیں چار چیزیں تے عمل کریسو، پکی ڳالھ ہے نا؟ اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔